Selam aleyküm dihên lêre nira Windowsa xwe ya eslî dihên şebeka xwe lêre networka êre ya VMware yani ya virtual dê girêde digel networka li nav VMware li nav ev ev sîstemaneke li nav Oracle VMware eme bên girêdin bo xetra vê hindê heta folderekê çêkeyn share bikin tiştê xwe bikin li Windowsê neqil keyne ser ev VMware. فما عندك file هنا دبي نقل كينا سر VMware. حكى تو بشي نقل كي راسا خو تو USB او هبي او مشكلة نابيت او بوتا مهم هذا چونکە ئەو ویندۆزە یا لێرە ویندۆزە ئەسلی یعنی یا دەسە کۆمپیوتەراتە پێ نەبێت بێتە ناو نێتوێرکامە ینی ئەم لێرە install ناکەی سنۆف تاخوا و بەکار ناینی فئەبای بۆ هەندەیە. ئەوە تش دهێن فۆلدەرەکە چێکەی بەناوی shared و دهێن properties دێدەین هنا بەشی sharing و advanced sharing. أول أول جش share this folder دي share this folder. و دحين permissions ديني. فأبانا إضافة كين. مصطحنا إضافة كين. بو أو user كما نابدينا firewall. Everybody. Okay داگری. چونکە ئەبە user تێدا نەبوو دێ okay داگری. هەکا everybody نەبوو دهێ لێرە share دهێ لێرە لێگری everyone دهێنی و دێ ئادکەی دێ ئادکەی باشە؟ هەکاتە نەبوو باشە؟ فأول تش أبي بك حاسكي أول تش أبي بك دهي share ودهي هكذا تيدا نبو مثلا فرزة تيدا نبو أبا تيدانية دهين أول تش ديكين دهين باش share هذا دهي دي remove كي دهي ليلة add كي. فليلة everyone دي degree ودي add كي. كاتو add كي أبا بەری خۆمدا ئەو permission level ئەو صلاحیاتی هەیە یان privilege هەیە هەیە بەس read ڕیدە. فما بێتن ئەف صلاحیاتی تێدا لەبۆ بگۆڕین. فأول تجدي share كين هذا طبعا. أول تجدي share كين. باش هني. هذا ال share بو. هنا صلاحيات ال share دهين جوري. صلاحيات everyone دي جوري. فدهين permissions دي إضافة كين لبو user everyone. فأباني لبو إضافة كين. Okay داقري. طبعا ودي okay داقري. فليلة permissions زي دابو. دي security دي بيرا خب دي everyone ليلة full control modify نية. فدي هي advanced دي داقري. دي هي نسا everyone. دي هي edit كي. ودي full control دي. دي okay كي. ودي okay كي. ودي خبات كي. بلي خب دانوكا everyone و صلاحياتي كاملة هي full control هي. ويكلا user كان تابعة بو folder و sharing ش اب path بو مدانا كابو path كتابة با اب folder كان باشي بشين بكار بينين بو ل network اخو. دهنا network اخو ديرا ما بيبتن network IP address لانا خو بگۆڕین تحديد بکەن دهين change adapter setting دهين اب ethernet 4 ك virtual host only كهتيتا install كدن وقتي ام دهين VMware install كين باشا. فأبا دهين right click كين properties ديني وبالي خب دينا TCP IP version 4. و properties lê daynê û IP address ekê daynê ke taybete bi nefsî network ê ke li nav VMware ê. Ke lêre 192.168.56 me danaye ke bo yanî network a xwe ya li Windows 10 û Windows 7 ke li nav VMware ê dahêne. و OK key. كامل كاملة. طبعا عندك تشتدي ما طبعا firewall جدبي قفات كي ف لنفسي ويندوز اخويا اصلي بهين حتى مشكلة بو ما تشيني بي ابي زي تدنيا بهين لدو firewall قالين اول جار ف firewall تشيكين باشا. هذه هي Computer Security Windows Security. لما firewall هكاتو او نكدبي off نكدبي هي off كي باشا كبي الى Advanced Setting. Advanced Setting هو يا قديم بۆ دەرکەویتن تشێ لێرە دووبارە Windows Defender Firewall Properties داگری و domain profile و private profile public profile هەموو off کەی OK کەی حتى تو بۆ تو دەرکەویت ئەوە ئەو file وەختێ بەلە network ئەو folder ە یعنی ئەم folder ی مەشاکل چ مشاکلە بۆ مەچێ نەکەن ئەوەش بۆ موقتی بەکار بێنە بەدوای حتى تو بس file ی خۆ نەقل کەن کە تو ببێتین بێ ناو بێ بنسبة هەردوو operating system ی دی لە ناو VMware نا یەک لە ویندۆز 10 یەدیش ما هەیە ما لێرە هەیە ما ویندۆز 7 هەردوو کە نفس شبكة دانين فدهين ويندوز 7 أولي مثلا وكنمونة دهين network تحديد كين و properties ودهين change adapter setting و local area network و properties. نفس الشبكة دانين يعني نفسي IP group ID IP address فدهين 192.168 یەدی 56 2 بوو وابزانم ئەبێ دەکرێن 56 4 بوو یا ئەسلی ویندۆزە ئەسلی ئەمە یا VMware لەسەر 56 2 بوو ئەمە کەنە 56 4 و دێ OK کەین. طبعا ويندوز ديش دي نفسي شغل لسكن ويندوز 10 نفسي شغل دي تطبيق كنسة دي هنا ويندوز ده دي هنا تينا setting network هنا ethernet. وطبعا firewall دي تشيكين firewall دي تشيكين بس لنا دي ترتيب كان يعني دي دي قباط كي. بس دي هنا change adapter options. وهنا ethernet بالنسبة IP address ديني. فدي هنا IP version 4 properties. ودي هي 192.168.56 ده. طبعا أول جال obtain an IP address automatically دي قريبو use the following IP address. حتى بيت شبكة محلي شوار بك ف192.168.56 نفسي الشبكة ما وده و OK كي ماشي حتى لنفس الشبكة شور بك فأبا network connections مع خلاص كده إلى فأبا ويندوز ده أبا شوية ما تشيكل طبعا firewall دي جوري لويندوز 10 طبعا أو ليش دي نفس الشبكة يعني. هكاتو نظام بدي هي control panel مثلا لجوري يعني setting بجوري هذا جهة بيتندي شيء بقى firewall يعني. ف network and internet وبزام ديره شيء يعني ال system هي system and security firewall هي و بري خودي و ديجوري بمشي ك private network و guest public network و domain أبانا همو off بن. هي مراجعة IP address كين بالنسبة ويندوز 10 ويندوز 7 ويندوز أصلية ما. فأول تشديهين للا تشلا networks ل setting ل network يعني هي. Lêre da biçîne setting, biçîne networks, biçîne ethernet و change adapter options. بهين ethernet لێرە و right click و properties. ئەوە بنسبة Windows 10 ئەوە ما install کردێ سەر VMware و properties بۆ دەرەخین 192 168 56 10. ئەوە یا ئەب ماشینە virtual ماشینە کە Windows 10 لەسەیە. لێرە قەپات بکەین، دەچینە یا Windows 7، دەخێن right click لەسەر networks، properties و change adapter setting و local area network و properties و IP version 4 و ئەڤ ژمارە و چارە نفس شبكة 192 156 4. Okay کەی، close کەی، دەچینە یا مەیا ئەسلی یا کۆمپیوتەرە مەیا ئەسلی، بعدين چینە setting، دێم Windows مەیا ئەسلی، دووبارە دێم setting، دێمە طبعا network and security، دەچینە ethernet، ئەوەی کەمە گرنگە، change adapter options و سەحکێنە ئەv ethernet کە virtual box اتصال بکە، virtual box بکە، ئەڤ موجودة. ودهينا properties، IP version 4، نستحكي ك ژمارەی IP يساوي نفس الشبكة 196 1. ودي okay كي ئەڤە لێرە خلاص کرد. دهێن لێرە ping کەین هەتا لە ناو Windows خۆ ناو کۆمپیوتەرە خۆ ping کەین ئەو IP address انە کە تایبەتن بەو network ە، فحتا بزانین connection هەیەە. فدهێن ping ئەولی 192 168.1 وابزانە .56.1. ئەڤ بەخۆیە، ئەڤ هیچ مشکلەمە نییە. یا دوێ تایبەتە بە Windows 10 یە لەسەر VMware، هەمزان 10 بوو. ئەوەی داگرین، connection لێرەوەی هەیە لەناو ئەوەی VMware. یا سێش وابزانم چار بوو یان دوو بوو، بیرام نایەتە، ئەز وابزانم چار بوو. هیچ چاری دانی ئەوە یا Windows 7 بەری خۆ هەر connection هەر هەیە لە هەر سێ جهازەوە. لێرە بەنسبەت Windows ام یام لەسەر شۆڕ بکەین Windows ئەسلی. ئەکە بین بچینە Windows دیش نفس تشتا دي نفس الشغل ديكين. فديتشينا CMD وهي Windows 7، دي ping كين، فدي ping 192 168.1.56.1. بەلی خودی ئەبا موجودة دەگە کۆمپیوتەرە ئەسلی و لەگەڵ کۆمپیوتەرە دیش کۆمپیوتەرە 10 ئەوە Windows 10 لەسەر لەسەر VMware، ئەوش دێ ping کەین، دێ connection هەیە و بەنسبەت خۆش بەخۆیە وەبزانم چار بوو، وش connection هەیە. دەچینە Windows 10، لێرەش نفسی شۆ دەکەین. من بەریم کە ping کردیە ئەبایە، بەس دێ دووبارە ping کەمەوە لێ. یەک لەگە یەک کە کۆمپیوتەرە ئەسلیە connection وازان هەیە لێرە و لەگەڵ Windows 7 کە ژمارە و IP address ا و چارە ئەوش connection هەیە و لەگەڵ خۆ بە خۆش ئەوزان 10 ئەوجانەی connection هەیە. ئەبە استفادە ئەمە چیە لەبێ connection ئەمە کردن حتا. Em bişên lêra fayelê yê me bibêt li nav Windows Windows me yan ser komputerê naqil bikin ez VMware ew şên dê betarêka kedî naqil bikin yan connection مباشر بینین nav جهازه يعني ما انترنت ربط كان للشركة طبعا. بس أوي مشكلة هبو يك لوان من مشكلة هبو لبي يعني أو نتات من. فأبا أبا بطريقة من file هنا أو file كان بيتم لنا Snort اللي install بكين. ف مثلا ما كنا منا از الشم ليلة بواسطة أو file من الشركة ده. الشم من هنا بقى file أو خود الشيء بواسطة راسه خو file كي بيني. لنا ويندوز 7 از بشمن ناب network هل كمبيوتر ناب شبكة من الربط الموجود لنا بشي network. فكمبيوتر أولي كمبيوتر أصلي أو folder من شركة دينا. كلنا ويندوز خو يا أصلي هم بري خوب ديني. من ليرة أبا share م كدية share بم كدية. أشيم بينم وتشتينا بدا دابني ونق حتى نقل كمان ويندوز أخو يعني. بوشي يعني شيء أشورا بكي بني إيش طبعا نفسي وقت بني ناب ويندوز تينيش. فليرة من أفشي إذا من بيت من file كمان ليش ما ويندوز أخو يا أصلي يا أولي يعني. وهل file كدي بيتي هل file كبيني دشم بينم دشم مثلا ناب drive خو. وكل منا أو محاضرات ما مثلا ما intrusion detection و عندنا used معها exam theory مثلا exam theory أب folder بينم مجرد واشش مهم أنا ب share وديش ما سر VMware اخو سر ويندوز 7 اخو بينم أو exam theory هاتيها. طبعا file file Snort في هنا شيء بواسطة كهنا تقلش شيء نفسي وقت دوباره copy كي. طبعا بيا ناف كمبيوتر ديش ناف كمبيوتر desktop ويندوز ده ك نافي وابزار ويندوز ده بو وهن 10 بو password على الشكل دوسي بو. هذاك با بيشي بيني با ناف إيرا ناف users بچه ناف public ناف ويندوز 10 ودانيا مثلا سر desktop ي ودهني إيرا أو file ه. ف exam ديتنا كمبيوتر ديش فديرا بشوي كدي ما ناقل كدي يعني بو خاطر ديش كابيتشينا ناف ويندوز 10 اخو بري خود exam theory أبا folder ك هاتيا أو file كدانا. تمام. سوباس.